Amastya Tawarkanak Luta ke waje naam chushin Dr. Professor Gapur Shah ke beti wajah dada vida. چونها شو من نوار کے ماں سرکبتیت کے گا مہمانیت کے گا او منزیز منا سنگتا وجہ شرپا وجہ جمیل امامہ حالدات گئے کہ پکیر کالونی سنگتا وجہ علیسائے شرپا دیوانی کتا آئیارا دادی دے گاہاں دادی بخشاگات منگو منا حلم بیورے گو ماں پکیر کالونی راہا وقت نزانا بلے منا شما بیورے گو کہ ماں وجہ علیسائے دیوانہ ضرور کہاں وار بنگو ماں کسانے مردمیاں علیسا سکھے مزنی مردمی علیسا سید زانتیے مستر نامے میں زمانگا کہ اگاں کسی سیدہ درستان چھ گیشتر زان سید ازما سید زبان زانتیا سید تابان سید شاعریہ چھ درستان گیشتر اگاں کسی زانت آوج علی سائیں او منا اردی کے سید ماوانو کا کسانی نودر برن سید منا کی اردین سید وانگا اروہ دا نزانت کاری و نزانتی پیشت کا گوڑا واجہ علیسا منی تیرانی بود کتا او واجہ علیسا منا بہ دل پروشن کتا او ہمارنگا کے سید گشینگی بودتا او ہمارنگا واجہ علیسا سید گشین تا واجہ علیسا ادا شما یک ایریا یا کسانے دماغیو کسانے چیزی داتا ہے کہ سید گنج ردو بندیوں کے منی دلان واجہ علیسا سیدہ چپاد ہائیے ہر ادبی لفظان کی کتاب وانگی یعنی ردو بندیوں کے او انچو کہ وجہ شرف و گشتگا آئی گا ماں ہم بار دیوانہ پا رشک و پہر گشن کے جا گئی زیرو زوار ردی بی یہ کسانی جہل برزی بیتے ادا میں شمع کرا نوشتہ کنوک شاعر ادیب درو ما شما ادبا لفظان کا سیادی داروں کا میں شمع درستانی کاران کے وحدی ما شما وچارنے آؤ دا مارا شمارا ضرور جہلی برزی گندہ کے دیکھ ایک معاملہ ایک کہ میچ بلوچ گورا نیستے سید گوراستے ہوں سید ہمیں کارانا واجہ علیسا ہمارنگا ترک پا ترکا یا ٹھیک پا ٹھیکا ہمارنگا واجہ علیسا نبشتہ کتگا سید نبشتہ رہبندی میں شمیں ارکسی گورا نبشتہ رہبندی وطی استے وہ وطی نبشتہ رہبندوں طرز پا طرزے گی رنگ پا رنگے گی ڈول پا ڈولے گی ما شما برزا کی اما لفظا اما گونگا یا اما دروشما نبشتہ کرنے ما شما شموشن نے جہلا اوڑا نبشتہ نکنن ارکا توری پا شرط بروتی وطی نبشتہ کتگی یک نبشتان کی چس بکن تو بچاری تھیں واجہ علیسا کمالی شیں کہ سید نبشتہ رہبندہ سید ہر کتابانی تہا ترہ بچے اسٹینڈرڈ ہمیشہ گوشاں ماں کے وحدی اسٹینڈرڈ گپا گوشاں ماں کے وحدی گچینی نبشتہ یہ گپا جنا گچینی نبشتہ مراد مقصد معنی اشیں کہ آو دا ٹھیک کی او دا زیری زبری کسانی لفظی ہنگر وانگر مبیتی ای اسٹینڈرڈی علیسا صاحبہ اسٹینڈرڈ داشتا اے وجہ علیسا کمالے او سید گنج سکی مزنی کاری آئی ردبند دیا گم سکی مزنی کاری اشیاء چابید سید دیگے لفظان کی کاراں آئیے پولکاری کاراں چشکے شہلہ چکار
شاهلا چکاره ردو بندیگ شاهلا چکاره اما که پیشگال سیاده نوشتا کتا پیشگالا چا پیش یک گیشواری که وجہ علیسا صاحبہ نوشتا کتا وانک کرزنتے بری بری ماں ہم چو شرپ پہ اڑا جیڑنگ کہ یہ مذری مردمہ پاوتا پرچے نوشتا نکتا پاوتا مطلب پاوتی نامہ میں کہ را گیشتر مردم ماں ارکا پاوتی نامہ ضرور کے ادو کے واجہ علیسا دیوانگی سایت دیوانگی اوپر سایت ضرور بتا شوئے میں نتوار ہسٹری میکر بلوچی میں چل رہا لائک شیئر سبسکرائب بکنت